إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللہ تعالی دی حمد و ثنا، حمدہ ثنا کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے. بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے. حضرات مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد عظیم و شان بے مثال سالانہ پروگرام محترم مولانا محمد اشرف ربانی صاحب، حافظ محمد عثمان صاحب، مولانا اسداللہ سبحانی صاحب، علماء طلباء مرکزی جمعیت اہل حدیث دے قائدین، اہل حدیث یوتھ فرس دے نوجوان، جن جن بھائیوں نے جو جو محنت محبت کی ہے، اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. علاقہ پر تو معزز علماء سٹیج تے تشریف فرمان. میں سبنا واسطے دعا گو اللہ پاک ایک ایک منٹ بیٹھنا قبول فرمائے. ملک دے نام پر علماء خطاب فرما چکے نے، میرے بعد بھی سلسلہ جاری و ساری. خطیب پاکستان قاری محمد یاسین بلوچ صاحب حافظ اللہ تعالیٰ تشریف لا چکے نے، پروگرام جاری و ساری رہے گا. محترم بھائی محمد ارسلان گجر صاحب اسٹیج تے تشریف فرما نے، دیگر مہمانان گرامی، اور میں اپنے استاد محترم جامع محمدیہ جی ٹی روڈ گجرانوالے دے استاد فضیلت الشیخ قاری محمد خوشی اظہر صاحب حافظہ اللہ تعالی، قاری خوشی محمد اظہر صاحب حافظہ اللہ تعالی، انہاں کے اپیل کرانا سٹیج تے تشریف لیا. پنڈال اندر تشریف فرمانے. استاد جی آ جاؤ سٹیج تے. مولانا نیاز الرحمان یزدانی صاحب، انہاں کے بھی اپیل نظر آ جاؤ سٹیج تے تشریف لینا. آ جاؤ سیدھے تشریف لے آؤ، جگہ ہے، آ جاؤ. حضرات اہل بیت صحابہ دا ادب و احترام ایمان دا حصہ ہے، اسی طرح اہل بیت دا ادب و احترام بھی ایمان دا حصہ ہے. آؤ ذرا جگہ دیو استادان ہوگے سٹیج. نہیں جی استاد یہی تھے، آؤ ذرا آ جاؤ آ جاؤ. 35-40 سال تو اللہ پاک دا قرآن پڑھا رہے ہیں. اللہ پاک دینی خدمات قبول فرمائے. مرکزی مدرس قاری خوشی محمد اظہر صاحب حفیظہ اللہ تعالی اور دیگر علماء جتنے تشریف لے آئے نے، اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے. محترم بھائی نیاز الرحمان یزدانی صاحب، اللہ پاک ایک ایک منٹ بیٹھنا قبول فرمائے. اج دے اس پروگرام کو ساڑھے سارے واسطے نجات دا ذریعہ بنائے. آمین. حضرات صحابہ دا احترام بھی ایمان دا حصہ اور اہل بیت دا احترام بھی ایمان دا حصہ. توجہ ہے کہ کوئی نہ اور مار کا جاگ دے بیٹھے ہو یا لگے گئے. ذرا سجی پان چکو گئے کبھی کو سبحان. منٹا والی میری گفتگو ہے، ذرا جاگ کے ہوشیار ہو کے بہو. ادھر دیکھو حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ کو بیان کر دے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا
میرے قسم ہے پروردگار دی او بندہ ضرور جہنم دا بالغ بنے گا جڑا اہل بیت نال نفرت اور بغض عداوت رکھدا ہے۔ خدا دی قسم کہ میرے پاک پیغمبر نے قسم چوک کے بات فرمائی، مسند احمد دی روایت ہے، آپ نے فرمایا بیت اللہ مقام ابراہیم تے پنجے نمازاں پڑھنے والا بندہ، ماہ رمضان دے روزے رکھن والا، بیت اللہ دے اندر ایسی زندگی گزارنے والا، آخری وقت اہل بیت نال نفرت کرتا مر گیا، جہنم دا بالن بنے گا۔ اور میاں اہل بیت کی محبت ایمان دا حصہ ہے، ایمان دی جان ہے۔ اللہ کرے صحابہ اور اہل بیت کی سچی محبت رب العالمین نصیب کرے، آمین کو۔ آواز تے تھوڑی میرے تے کاٹی پہنچ رہی ہے، ذرا بات چکے گو آمین۔ بس یہ اشارے نال ذرا جواب دے دیا کرو تاکہ پتہ لگے تسی جاگ دی بیٹھے ہو ماشاءاللہ۔ ادھر ویکھو توجہ فرماؤ، اہل بیت اندر نبی پاک دیاں بیویاں بالعولا شامل، آپ دیاں بیٹیاں، آپ دے نوازے نوازیاں، اولاد علی رضی اللہ تعالیٰ، اولاد عقیل، اولاد جعفر، اولاد عباس رضی اللہ تعالیٰ، یا انج سمجھو جنہ تے صدقہ لینا اور کھانا نبی پاک نے حرام قرار دیتا ہے، وہ آپ دے اہل بیت ہے۔ اہل بیت نور اپنے اچھیاں کر دیتا ہے۔ قرآن آتا ہے، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ایکو کٹ سادھی آواز کھولو، اللہ پاک بنجا خیر دے، ڈبلی کٹ کرو سادھی آواز کھولو۔ میں عرض کر رہا ہوں اہل بیت نو اللہ پاک نے اچھیاں کر دیتا، اہل بیت نو رب نے اچھیاں کر دیتا، پاک تے صاف کر دیتا۔ توجہ ہے مارکا، نبی کا گھرانہ بڑی شان والا۔ میں مولانا اشرف پانی صاحب کو کہا کہ تو ہمیشہ ہی 12 بجے بعد ہی بیان کراتے ہو، کدے 9-10 بجے بھی کرا دے ہو۔ وہ فرما رہے سن آج ساری رات ہی انشاءاللہ مجمع جاگے گا، تو ماشاءاللہ تسی جاگ رہے ہو، نظر آ رہے ہیں۔ نبی کا گھرانہ بڑی شان والا ہے، حسنین کا نانا بڑی شان والا، جو بلال دیکھا تو بولی یہ دنیا نبی کا دیوانہ بڑی شان والا ہے، زینب کا نانا بڑی شان والا، کلا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ اللہ پاک فرماتے ہیں محبوب جی جڑے لوگ ایمان لے آئے، ایمان لے آن دے بعد نیک اور اچھے اعمال کرن والے علی خوشخبریاں بشارتاں دے دیو، کلا اسألکم علیہ اجرا۔ اگے نبی پاک فرماتے ہیں دنیا جہان دے لوگوں گل سنو، آقا فرماتے ہیں لوگوں میں تانوں تبلیغ کیتی، واز کیتا، تقریراں کیتیاں، توحید سنائی، بدلے اندر دولتاں تے کرسیاں دا سوال نہیں کرتا۔ نبی پاک فرماتے ہیں لوگوں میں شرک والے رستے تو موڑ کے تانوں توحید دی راہ تے چلایا، انج سمجھو جہنم دے رستے تو موڑیا، جنت دے جی ٹی روڈ تے چلایا ہے۔ فرمایا بدلے اندر دولتاں دا سوال نہیں، پیسے تے کرسیاں ہوتے نہیں، سوڑیوں کی چاندے ہو۔ فرمایا الا المودۃ فی القربى۔ صحیح البخاری حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی
انہو دی تفسیر تواڈے سامنے عرض کراں الا المودۃ فی القربى ایک باری کو سبحان اللہ یہ دے تو مراد نبی پاک دا پاک گھرانا ہے نبی پاک فرماندے نے جو میں واز تبلیغ نصیحت تانوں کیتی ہے بدلے اندر دولتاں تے کرسیاں او دے نہیں الا المودۃ فی القربى اہل بیت دی محبت دا سوال اہل بیت نال حسن سلوک دا سوال اہل بیت نال صلہ رحمی دا سوال پیا کرنا وا اور صحیح مسلم دے نبی پاک مکیوں مدینے نو جاندیاں رستے اندر ایک جگہ جندا نام مقام قوم میں اس مقام تے آمینہ دے لال نے کوئی شاندار خطبہ دیتا آقا فرماتے نے لوگوں میں تواڈے اندر دو چیزاں چھوڑ کے جا رہے ہیں پہلے نمبر تے فرمایا کتاب اللہ تو مراد وحی قرآن بھی وحی ہے تے نبی پاک دی حدیث بھی بولو حدیث مصطفیٰ بھی وحی ہے آقا نے کتاب اللہ دی طرف لوگاں نو اباریا اور دوجے نمبر تے نبی پاک فرماتے نے میرے اہل بیت نہ حسن سلوک کرنا اہل بیت دا ادب کرنا اہل بیت دی عزت کرنا اہل بیت نال محبت کرنا اور سنو لوگوں دھیان نال ایتھے بھی نبی پاک نے 3 مرتبہ فرمایا لوگوں اہل بیت دے متعلق میں تانوں رب دا واسطہ دے کے کہہ رہا اہل بیت دے متعلق اللہ دا واسطہ دے کے تانوں کہہ رہا احترام کرنا عزت کرنا اہل بیت اندر سرے پرست نبی پاک دیاں بیویاں جتنیاں نبی پاک دیاں بیویاں نے او مومنہ دیاں ماواں لگ دیاں حضور دیاں بیویاں ازواج مطہرات مومنہ دیاں کیا لگ دیاں نے بولو قرآن دا النبیو اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماواں تے ماواں دا احترام کرنا چاہیے جڑا ماواں دا احترام نہیں کردا لوگاں دے نے اندے حلالی ہون اندر شک کے ماواں دا احترام کرنا چاہیے اور سنیا جے ذرا قرآن دا دوجا مقام فرمایا یا ایوہ النبی کل ازواج کا وبنات کا ونساء المؤمنین یدنینا علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یعزین وکان اللہ غفور الرحیم اللہ ذوالجلال فرما رہے ہیں اے میرے محبوب جی پہلے اپنی بیویاں نو کہہ دیو کل ازواج کا اپنی بیویاں نو کہو سب تو پہلا نکاح نبی پاک نے سیدہ خدیجہ نال کیتا ہے رضی اللہ تعالی عنہا جب تک سیدہ خدیجہ زندہ رہیاں نے نبی پاک نے دوسرا کوئی نکاح نہیں کیتا دوجے نمبر دے سیدہ خدیجہ دی وفات دے بعد سیدہ سودا بنت زمعہ رضی اللہ تعالی عنہ دینا نکاح فرمایا تیسرے نمبر تے امی عائشہ رضی اللہ تعالی عنہ دینال کیتا ہے پھر یکے بعد کئی نکاح یکے بعد دیگرے کئی نکاح فرمائے بھئی یک وقت نبی پاک دے ہاں آپ دیاں 9 بیویاں رہیاں آپ دی زندگی اندر 2 وفات پا گئیاں اما خدیجہ رضی اللہ تعالی عنہا مکے اندر فوت ہوئیاں سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نبی پاک دی زندگی اندر مدینے اندر فوت ہوئیاں تے خود نبی پاک جدو دنیا تو تشریف لے گئے پیچھے آپ دیاں 9 بیویاں زندہ نے اے سنیا جے دھیان نال اما خدیجہ دے بدن وچوں اللہ پاک نے 4 بیٹیاں تے 2 بیٹے دیتے ایک بیٹا سیدہ ماریا قبطیہ دے بدن وچوں ایمان
इमाम कायनात दे कुल 7 बच्चे ने, 4 बेटियां ते 3 बेटे, 4 बेटियां ते 3 बेटे, 3 बेटियां 3 बेटे आपकी जिंदगी अंदर वफात पा गए। एक बेटी सैयदा फातिमा रज़ी अल्लाह ताला अन्हा ये जिंदा है, ये नबी पाक दे वफात दे 6 माह दे बाद वफात पा गईयां। सुनिया जो लोगों ध्यान नाल कुरान आंदा है कुल्ले अज़वाजिका व बनातिका, इधर मेरी तरफ देखो, एक नहीं 2 नहीं जमादा सीगा व बनातिका। आमिना दे लाल दियां कुल 4 बेटियां, बोलो कितनियां? कुछ लोग आते ने आपकी कोई बेटी सैयदा फातिमा रज़ी अल्लाह ताला अन्हा, बस इको नूं मनने आ, दूजियां नूं असीं मनदे ही कोई नहीं। ऐसे बदनसीबां दा कल क़यामत नूं की बनेगा? अल्लाह पाक दी अदालत अंदर अगर नबी पाक दी बड़ी बेटी ज़ैनब ने मुकदमा दर्ज करवा दिता, सैयदा ज़ैनब उम्म कुलसूम रुकैया ने केस दर्ज करवा दिता, अर्शा वाले रब्बा ए ओ बदनसीब टोला है जिन्ना सिरे तो इनकार कर दिता। असी नबी पाक दा खून है ही नहीं, असी नबी पाक दी ही बेटियां ही नहीं। जरा बोल के दसो हौज़े कौसर ते नबी पाक दे सामने केड़ा मुंह लेके जाना है? क़यामत नूं रब दी अदालत अंदर केड़ा मुंह लेके जाना है? अजे क़यामत बाकी है। अमीरुल मोमिनीन उमर बिन अब्दुल अजीज नूं किसे नंगी गाल कट दिती। गुजरां वाले दिओ बासियो गल सुनिया जे, किसे गाल कड्डी, अमीरुल मोमिनीन आंदे ने मैं गाल दा जवाब तैनू नहीं देना क्योंकि क़यामत अजे बाकी है, अजे क़यामत आनी है। जे क़यामत ना आनी हुंदी फिर फौर मैं तैनू हुणे दा जवाब देंदा, मैं तैनू गाल दा जवाब नहीं देना क्योंकि क़यामत अजे आनी है। अल्लाह पाक आपे इंदा हिसाब कर लवेगा। नबी पाक दी एक बेटी नूं मन के 3 बेटियां दा इनकार करने वाले हो, क़यामत अजे बाकी है। अगर हुजूर दियां बेटियां ने मुकदमा दर्ज करवाया दसो अल्लाह पाक दी अदालत अंदर जवाब की देना है? ऐसे लोगों को अल्लाह पाक को डरना चाहिए। मैं अर्ज कर रहा कुरान आंदा व बनातिका, एक नहीं 2 नहीं जमादा सीगा कुल चक्का दे पीर दियां 4 बेटियां, बोलो किनियां ने? अच्छा जेड़े चौं वाले बेटे ने बात चुको हुजूर दियां किनियां बेटियां? ओ जेड़े पिछे भरा दम कराण आए ने ओ भी जरा बात चुके जवाब दियो, हुजूर दियां किनियां बेटियां? जरा सारे बात चुको किनियां बेटियां? एक नहीं 4 दुख्तरान रसूल ज़ैनब रुकैया कुलसूम ते बतूल। का तो पूछ रहे कि समझ आ जासी के कोई ना बता को सुभान अल्लाह। एक नहीं 4 दुख्तरान रसूल ज़ैनब रुकैया कुलसूम ते बतूल। उम्मे कुलसूम रुकैया ज़ौजा उस्मान गनी दिया हिंद, बीवियां गनी उस्मान दिया सोने नबी दिया हिंद, दिया सोने नबी दिया हिंद। उस्मान साइंदा तोहरा दमादे, उस्मान साइंदा तोहरा दमादे, सड़ी बली बदी इबलीस दी औलादे, सड़ी बली बदी इबलीस दी औलादे। उम्मे कुलसूम रुकैया ज़ौजा उस्मान गनी दिया हिंद, बीवियां गनी उस्मान दिया सोने नबी दिया हिंद। अगला जुमला बड़ा कमाल, ये समझ आए थे फिर सुभान अल्लाह के आजे। ज़ैनब अबूलास फातिमा अली नो, ज़ैनब अबूलास फातिमा अली नो, दितिया रुकैया कुलसूम गनी नो। एक बारी फिर को थोड़ी सादा आवाज में। नारे तकबीर, अज़मते सहाबा, अज़मते उम्महातुल मोमिनीन,
میری خیر ہے تساں سارے زندہ باد اللہ کرے تسی ساری رات جاگ دے ہی رہو آمین کو زینب ابو الاس فاطمہ علی نو دتیاں رکیاں کلثوم غنی نو دتیاں رکیاں کلثوم غنی نو ام کلثوم رکیہ زوجہ عثمان غنی دیا ہن بیویاں غنی عثمان دیا سونے نبی دیا ہن ماشاءاللہ ماشاءاللہ تشریف گھرنا ہو آگے تشریف گھرنا ہو بس تھوڑی دیر بعد انشاءاللہ شیر دا بیان ہون والا تو جا کے بیٹھے ماشاء بس آگے نے انشاءاللہ اللہ پاک قاری محمد یاسین بلوچ تے علم و عمل اندر برکت عطا فرمائے اونچی آمین آکھو ہن تسی میری وری نہیں نہ بول رہے تے پھر ویکھو تسی اڑواس آکھو سبحان اللہ تے بابا بلوچ کدے کدے فرماندا ہوندا ہے میں تے بڑے بڑے اٹھاں نوں بلا لینا تسی تے واقعی بندے ہو ماشاءاللہ ہن تھوڑی دیر بعد تسی ہر گل نال اڑواس سبحان اللہ کہنی ہے ساڈے ورگے شریفاں بندیاں دے کتھوں تسی قابو ہوندے اچھا میری وری ایک وری اڑواس آکھو بات سبحان اللہ یہ جی سمجھو جو میں قاری صاحب کو انہوں کہہ رہے ہیں آنکھوں بات سبحان امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں کل 4 بیٹیاں بڑی بیٹی زینب رضی اللہ تعالی عنہ دا نکاح سیدہ خدیجہ دے سکے پاندے ابو الاس دے نال ہویا رضی اللہ تعالی عنہ دوسری بیٹی سیدہ رقیہ دا نکاح حضرت عثمان نال ہویا رضی اللہ تعالی عنہ سیدہ رقیہ وفات پا گئیں ام کلثوم دا نکاح پھر حضرت عثمان نال ہویا رضی اللہ تعالی عنہ اے سنیا جدرات نال سن 2 ہجری اندر نبی پاک دی دوسری بیٹی رقیہ وفات پا گئی ادھر میری طرف دیکھیا جے سن 9 ہجری اندر ام کلثوم بھی وفات پا گئی سن 8 ہجری اندر سیدہ زینب وفات پا گئیں تے جدوں نبی پاک خود دنیا تو گئے آپ دی کو بیٹی فاطمہ جی ہوندی ہے امام کائنات 3 بیٹے تے 3 بیٹیاں آپ دی زندگی اندر وفات پا گئیں اے سنو لوگو تیار نال ایک بیٹی فاطمہ جی ہوندی ہے آکھو رضی اللہ تعالی عنہ فاطمہ قوم ام الحسنین فاطمہ رضی اللہ تعالی عنہ زوجہ علی المرتضی فاطمہ جنتی عورتاں دی سردار فاطمہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دی نور نظر فاطمہ آپ دی لخت جگر فاطمہ آقا فرمایا کرتے فاطمہ بضعۃ منی فاطمہ میرے جگر دا ٹکڑا فاطمہ میرے جسم دا حصہ فاطمہ میرے دل دا ٹکڑا کون فاطمہ آنکھو ذرا رضی اللہ تعالی عنہ جیدہ نا فاطمہ حسنین دی امائے آواز ذرا ساتھا کھول دیو اصل پراس سپیکر والا میرا یار کتے گیا ذرا آواز کھولو جیندہ نا فاطمہ حسنین دی امائے جو رحمتاں دی چھائے حسنین دی امائے جیندہ نا فاطمہ جیندہ نا فاطمہ حسنین دی امائے میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد صلی اللہ علیہ وسلم میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد ہر اہل ایمان دی لوگوں خود جان ہے محمد خود جان ہے محمد
محمد محمد دی جیڑی جائے محمد دی جیڑی جائے حسنین دی امائے جیدہ نا فاطمہ حسنین دی امائے ہر ایک نشان پڑے زہرا تا پاک پلہ ہر ایک نشان پڑے زہرا تا پاک پلہ پردانشی جو ہن ان عورتاں دی بلہ ان عورتاں دی بلہ جو امیر کاروائیں جو امیر کاروائیں حسنین دی امائیں جیدہ نا فاطمہ حسنین دی امائیں رضی اللہ تعالی عنہ حضرات آخری گل سیدہ فاطمہ جدوں جوان ہوئیاں رضی اللہ تعالی عنہ حضرت علی پاک نبی پاک دے کول آئے ایک روایت اندر حضرت علی پاک نے گل شروع کی تھی دوجی روایت خود نبی پاک نے پوچھے علی کیویں آیا ہے انج لگدا ہے علی میری بیٹی فاطمہ نہ نکاح کرنا چاہنا ہے رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی فرماتے نے جی سونے ہو آقا فرماتے نے اہلن و سہلن مرحبا جی آیا نو خوش آمدید میں جلدی تینوں مشورہ کر کے دس دیاں گا نبی پاک اٹھ کے کرے چلے گئے ادھر سیدنا علی کو رضی اللہ تعالیٰ نو اٹھ کے طور پہ ایک روایت اندر آتا ہے کہ حضرت ابو بکر عمر نے حضرت علی پاک نو بھیجیا رضی اللہ تعالیٰ نو ابو بکر عمر پوچھتے نے فرمایا پیر علی کی بڑھیا دسیا نبی پاک نے خوشی دا اظہار کیتا ہے نبی پاک نے فرمایا میں جلدی دساں گا صحابہ خوش ہو رہے نے فرماتے نے علی انج لگدا ہی جویں نبی پاک اپنی بیٹی فاطمہ دا جلدی نکاح تیرے نال کر دیں گے ادھر کیے آقا اٹھ کے کرے چلے گئے آقا فرماتے نے بیٹی فاطمہ کاش تیری اماں خدیجہ زندہ ہوندی ساریاں ڈیوٹیاں پہ سانبھ لیندی چونکہ تیری ماں جو زندہ کوئی نہیں تیری ماں والیاں ڈیوٹیاں مینوں دینیاں پہ رہیاں نے بیٹی علی تیرے رشتے واسطے آیا ہے مینوں بول کے دس تیری کی مرضی ہے سیدہ فاطمہ خاموش نے رضی اللہ تعالی عنہ بیٹی فاطمہ خاموش تھیاں والے ہو بیٹیاں والے ہو نبی پاک نے بیٹی فاطمہ دی خاموشی نو رضامندی جانیا آقا نے بیٹی دی خاموشی نو رضامندی جانیا فرمایا علی فلاں دن برات لے آیا جے ابو بکر عمر رضی اللہ تعالی عنہ یہ براتی یہ بن کے نال آئے انج سمجھو شادی علی دی خرچہ عثمان دا رضی اللہ بولو قرآن اندر رحماء بینہم توجہ ہے سوت نہیں گئے تو حافظ محمد عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ جتھے لیٹنے اللہ کروڑا رحمتہ نازل کرے آمین کو یہ تھے بڑی پیاری گل کریا کر دے سن ذرا دھیان نال اللہ پاک دیا رحمتاں میں تسی اللہ کرے پتہ نہیں کدوں جاگو گے سن ذرا دھیان نال اللہ پاک دیا رحمتاں میں اے ساڈا سینہ چیر کے ویکھ لے اہل بیت دی محبت دریا وگدا قاری محمد اسماعیل عتیق صاحب قاری صاحب میری خیر ہے جڑے بھرا بیٹھے نے سارے زندہ باد چونکہ ہن بابا بلوچ آ کے بہ گیا ہن انہاں دا خیال ہے کہ اے ہٹ جان تے قاری صاحب دا بیان شروع ہوئی بس 5-7 منٹ انشاءاللہ قاری صاحب دا بیان شروع ہون لگا ہے توجہ ہے اللہ پاک حافظ صاحب دی قبر نو جنت دا باغ ہو رہا سن ذرا دھیان نال اللہ پاک دیا رحمتاں میں اے ساڈا سینہ چیر کے ویکھ لے
علی پاک دی محبت دا دریا وگدائی کسے کہ اہل بیت تو نہیں سناندے نہیں حافظ صاحب نے 3 خطبے جمعے لگاتار شان اہل بیت تے پڑھائے تے تیجے جمعے آندہ جی مسلک قرآن و سنت قبول ہے خدا دی قسم اہل بیت دی محبت ایمان دا حصہ ہے توجہ ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی فلاں دن برات لے آیا جی رضی اللہ تعالیٰ عنہ ادھر کیے نبی پاک نے ازواج مطہرات نو جمع کیتا فرمایا فاطمہ دی تیاری کرواؤ رضی اللہ تعالیٰ عنہ علی پاک دے نام نکاح دے بعد الوداع کرنا ہے تیاری کیا کرنی ہے نوجوانوں باپے ہو بیٹیاں بہنہ والے ہو گل سنے آجے مہنگا لہنگا سپیشل سوٹ نہیں منگوایا گیا کوئی پرانے کپڑے تو کہ بیٹی فاطمہ نو دوبارہ پہنا دیتے گئے نے خود نبی پاک نے نکاح پڑھایا تے میرے آقا بیٹی نو الوداع کر رہے نے ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے بیٹی فاطمہ کاش تیری اماں خدیجہ اج زندہ ہوندی کتنیاں چاوانا الوداع کر دی بس اتنی گل کرن دی دیر ہے میرے پاک پیغمبر دیاں کانچو آنسو زارو قطار جاری ہو پہ بیٹی فاطمہ اپنی امی دی جدائی اندر رون لگ پئیاں آقا فرما دے ام سلمہ کس موڑتے سیدہ خدیجہ نو یاد کروایا ہی خدیجہ اسی رضی اللہ تعالی عنہ اکثر سیدہ خدیجہ کیا کر دی اے محبوب جی انج لگ دائے جنہیں چھوٹی بیٹی فاطمہ دی شادی نے موقع دے میں دنیا ہی چھڑ جانا ہے گجرہ والے دیو باسیوں بیمار ماپے مجبور ماپے بڑے ماں باپ اکثر کیا کرتے ہیں اس میرے پتر دی جلدی شادی کر دے ہو اس میری دھی دے جلدی ہاتھ پیلے کر دے ہو اللہ جانے زندگی کس موڑتے پہ وفائی کر جائے حضرات میں دعا کرنا چاہنا جنہ دے ماپے جی ہوندے نے رب خدمت دی توفیق دے آمین کہو تے جنہ دے ماں باپ تر گئے اللہ پاک جنہ دے جیوندے نے رب خدمت دی توفیق دے جنہ دے تر گئے رب آخرت دی منزلہ آسان کرے جنہ دی امی تر گئی اللہ پاک قبرانو منور فرمائے تو خضرہ آمین جی تر گئی قبر اندر ویر آماں نہیں لبنی اور پیارے نہیں لبنی جی تر گئی قبر اندر پیر آماں نہیں لبنی اور پیارے ماں نہیں لبنی ہو جی مٹھی تے ٹھنڈی کتے بھی چھا نہیں لبنی اور پیارے ماں نہیں لبنی جدو دنیا ٹھکرائے گی تینوں ماں یاد آئے گی جدو دنیا ٹھکرائے گی تینوں ماں یاد آئے گی تو قبر تے بے روئے گا ابو پہ رہا نہیں لبنی اور پیارے ماں نہیں لبنی یہ ٹر گئی قبر اندر چلے آماں نہیں لبنی اور پیارے ماں نہیں لبنی تو روے گا ستاوے گا جے دل ماندہ گما تو سر چھپاوڑ لئی کدرے پیچھا نہیں لبنی ابیر آماں نہیں لبنی آمینہ دلال نے اپنی بیٹی فاطمہ نو حوصلے تسلی دیتی ہے حضرات میرے آقا الوداع کر رہے نے آقا فرماتے نے بیٹی فاطمہ تسا چلو تے میں آ رہا خدا دی قسم جیڑی بیٹی جم کے جوان ابو دے بیڑے اندر ہوئی اپنے ویران دے بیڑے اندر جدو انج دی رخصتی دا ٹائم آندا ہے کتے پرا رو رہے کتے بہنا رو رہی ہیں اور کتے بڑی ماں
रो रही किते बुढ़ा बाबा अखा चों आंसू बहारिया हुंदा है हर बंदे ते टाइम हुंदा है गल सुनिया जे आका फरमाते ने अली जी तुसा चलो मैं आ रहा थोड़ी देर बाद नबी पाक तशरीफ ले आए आका फरमाते ने अली मैनू पानी दे दियो रसी अल्लाह ताला नो आका ने वुजू कीता पानी दे छींटे अली पाक दे जिस्म ते मारे बेटी फातिमा दे जिस्म ते मारे आका फरमाते ने मेरे अल्लाह इस जोड़ी अंदर बरकत अता फरमा इन्हां दी औलाद नूं शैतान दे शर तो बचावी आका दुआ करके फारग होए इधर एक बीबी नजर आई अस्मा बिन्त उमैस रजी अल्लाह ताला अन्हा आका फरमाते ने बीबी क्या अस्मा आई है जी सोनियो मैं तुहाडी सहाबियां अस्मा आईयां आका फरमाते ने इत्थे किवें आई है ते अस्मा बोल के आंदी महबूबा नई नवेली दुल्हन निकाह दे बाद जदों पहले दिन अपने खामन दे नाल सोहरियां वाले पासे जांदी है खामन दे घरे जाया करदी इस दुल्हन दे नाल मेकियां वाले पासों एक औरत पहले दिन नाल जाया करदी है ताकि दुल्हन शर्माए ना किसी चीज की जरूरत होए उते मुहैया कर देवे मैं फातिमा दी मदद वास्ते आई हां इमाम कायनात ने गल सुनी बेटियां वाले चक्का दे पीर दा दिल पिस पिया आका फरमांदे ने मेरे अल्लाह आसमान ते राजी हो जा आसमान ते राजी हो जा नबी पाक वापसी तशरीफ ले आए अगले दिन मेरे आका फिर बेटी फातिमा दे कोल आए बेटी दा मत्था चुम लिया कुछ देर बैठे रहे आका वापसी तशरीफ ले गए तीजे दिन फिर आए धी दा मत्था चुम लिया चौथे दिन फिर आए आका फरमाते ने बेटी है फातिमा मैं तेरे बगैर मून जाना वा मैनू उदास आ जाती है ए बेटी ये तेरे बगैर तेरे बाबे मुहम्मद दा दिल नहीं हो लगदा मैं तेरे बगैर उदास हो जाना मैनू तेरी मोहब्बत याद सताउंदी है आका अलैहिस्सलातु वस्सलाम बेटी दे बोसे लई जांदे फरमाते ने तेरे बगैर दिल नहीं हो लगदा गुजरा वाले दे हो बासियो बेटियां अमानतां बेटियां रहमतां ए करे रखण वालियां शै नहीं ये ते परदेसना ते अमानतां ने इत्थे एक दो जुमले सुनिया जे अल्लाह दी रहमत हुंदियां ने धीयां ते परौणियां हुंदियां ने अल्लाह दी रहम कुदरती गल है जदों साडी वारी आंदी अद्धे को असीं आप थके हुंदे आ पौना को स्पीकर थकिया होया ते पौने को तुसीं थके होए वारी जो उदों आउंदी चलो गुजारा करने आ अल्लाह दी रहमत हुंदियां ने धीयां ते परौणियां हुंदियां ने एजाज़ ते इज्जत हुंदियां ने धीयां ते परौणियां हुंदियां ने मां नाल वफा करदियां ने पापा ली दुआवा करदियां ने मां बाप दी हिम्मत हुंदियां ने धीयां ते परौणियां हुंदियां ने उच्ची वेड़े विच नहीं शर्म दा बुआ लगदियां नहीं तस्वीर शराफत हुंदियां ने धीयां ते परौणियां हुंदियां ने अल्लाह दी रहमत हुंदियां ने धीयां ते परौणियां हुंदियां ने ना शिकवा करो तकदीरां दा बड़ा मान इनानू वीरां दा ओए वीरियो निकी निकी गल ते बहना नाल बाईकाट ना करया करो खुदा दी कसम जग्गां दे पीर ने फरमाया जेड़ा भाई तो बहना ना हुस्न सलूक करे अल्लाह पाक इस वीर ते जहन्नम दी अग नू हराम करके जन्नत दा दाखला अता कर देंगे इन्हां बहना नाल बाईकाट ना करया करो निमाणियां परदेसना नाल नाराज ना होया करो शाला पिछड़न वीर इन्हां भैणां दे ते भैणां
ना होण मानिया जिन्ना भैणा दे वीर कोई नहीं उन्ना दुनिया ते की लेना ना शिकवा करम तकदीरां दा बड़ा मान इनानू वीरां दा वीरां दी गैरत हुंदियां ने धीयां ते परौणियां हुंदियां ने अल्लाह दी रहमत हुंदियां ने धीयां ते परौणियां हुंदियां ने जद डोली विच बैठ के जांदियां ने बेड़ा सुजा कर जांदियां ने जद डोली विच बैठ के जांदियां ने बेड़ा सुजा कर जांदियां ने वेड़े दी रौनक हुंदियां ने धीयां ते परौणियां हुंदियां ने इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम अर्रजस अहलल बैत व युतहिरकुम तत्हीरा। टाइम काफी हो गया है। ख़वातीन अहले बैत नबी पाक दी बीवियां तो बाद मुख्तसर बेटियां दा तज़किरा अजे गुफ्तगू जारी सी। माशाअल्लाह खतीब काफी तशरीफ फरमान है। बाकी तुहाडे नाल मैं उधार कर चलना। अल्लाह मेरी तुहाडी क्या कोई गल नहीं कारी सब करनगे इंशाअल्लाह। बाकी फिर आमीन व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। साहब लोरी सुना दियो टाइम ना पूरा करो लोरी सुना दियो ਤੁਹਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ। आखे हलीमा लोरी मैं सुनिया तू झुल में झुलनिया तकबीर अल्लाहू अकबर तकबीर अल्लाहू अकबर अज़मत मुस्तफा जिंदाबाद बुलंदिए मुस्तफा। जे तुसी जोर ला के ना सुभान अल्लाह ना अल्लाह अकबर कहना ते मैं कहना जोर लेना मैं भी बोला बोला ही बड़ा। उस्ताद मोहतरम बाबा बरोज फरमाते ने इत्थे ही रखो जे तुसी अपनी एनर्जी नहीं मतलब इस्तेमाल नारे तकबीर नारे तकबीर शाने मुस्तफा हजरत मौलाना कारी इस्माइल लतीफ साहब बाबा शेर हजरत मौलाना कारी इस्माइल लतीफ साहब। आखे हलीमा लोरी मैं सुनिया अच्छा लोरी लेनी जे जो सुननी जे जो सुननी ते बाता को सुभान अल्लाह जे लेनी ते फिर चुप करके बैठे रहो। आखे हलीमा लोरी मैं सुनी मेरा यार साउंड वाला हुण आ गया मेहरबानी शुक्रिया जदों एंड ते पहुंचे हुण तू ऐ लगदा रोटी खान चला गया। आखे हलीमा लोरी मैं सुनिया तू सो जा सोना झूला में झूलनिया। मां हलीमा फरमा रही मेरे हाथ दे सीते सोना पा तू चोले उंगली पकड़ के चल हौले हौले उंगली पकड़ के चल हौले हौले। जदों नबी पाक बचपन अंदर होली होली तुरदे मां हलीमा बेदी ते फरमारी चा पैर सोहना चा पैर सोहना ते मैं चाल बेनिया तू सो जा सोना झूला में तू समझा सोना झूला में झूलनिया। अगला जुमला बड़ा कमाल घर विच हलीमा फिरदी हसदी सखियां नु अशरफ रब्बानी ओ फिरदी दसदी। घर विच हलीमा फिरदी हसदी सखियां नु बाबा बलो ओ फिरदी दसदी। क्या
میں کو اے حسندائے میں کو اے حسندائے ایکو میں حسنیاں تو سو جا سونا جھولا میں جھولنیاں ایک اور پانچ چکو کو سبحان اللہ اجے اور بھی کئی بری تسی چکنیاں نے سویرے زیتون دے تیل نہ مالشا کروا لیا جے کو سبحان کہندی چم کے حلیمہ سرکار نو شلا نظر نہ لگے میرے لال اجے میرے جاسے لیے یہ بات آپ کو سبحان کہندی چم کے حلیمہ سرکار نو شالا نظر نہ لگے میرے لال نو شالا نظر نہ لگے میرے لال نو ماں حلیمہ فرما رہی ہے جاتی باری ڈاچی میری پیچھے پیچھے رہی ہے جاتی باری ڈاچی میری پیچھے پیچھے رہی ہے آدھی باری سارے تو اگے لگ گئی ہے آدھی باری سارے تو اگے لگ گئی ہے پر لگ گئے اونٹنی دی چال آکھو سبحان اللہ پر لگ گئے اونٹنی دی چال نو چل نظر نہ لگے میرے لال اچھا تو انہوں کو سمجھ بھی آ رہی کہنے میں آپ بھی سمجھ آ رہی کہ ان دسے آجے اللہ برگا زمان ماں بتاوا کونا سخی ہوئے اللہ برگا زمان ماں بتاوا کونا سخی ہوئے جڑے تے مانگتا علی ہوئے جڑے تے مانگتا نبی ہوئے بولی پاوے کوئی ہوئے اللہ برگا زمان سمجھ آ رہی ہے کہ جا رہی ہے آ رہی ہے دیا دے وے اللہ جی میں ایک پائیت ہے ضرور سنایا جب میں کہ سمجھ آئے گی آندھا سمجھ آئے نہ آئے چاس آئے آدھا چاس تیاری آئے رہی ہے نا باوے سمجھ نہ آئے دیا دے وے چلو لے لو چاس دیا دے وے اللہ جی مرضی پوت دے وے اللہ جی مرضی کینو کچھ بھی نہ دے وے اللہ جی مرضی ہے ذرا مجھے اللہ جا کمال اللہ جے سوا کوئی نہیں سے دکھ دے وے جو نہ ٹال اللہ جے سوا کوئی نہیں سے دکھ دے وے جو نہ ٹال اوڑے بھائی اونٹم زول سرگی جا اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی جا تڑکے بزو کر دیا جب تو مسلح پار کر گئے یقین کہ چکلے اللہ پا ہے حاج طریقہ پاک محمد عربی جا اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی جا چھم چھم رو پڑ اللہ کے آتی تو چھم چھم رو پڑ اللہ کے آتی تو کرو جو چھوڑتی نہ جائیو سجے کھپے تو بن جا نمازی فرض نفلی جا اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی جا جو کوئی بندہ اللہ کے آتی رو ویسے قدر کرے اللہ جی نے خالی موڑے سے قدر کرے اللہ جی عرضی جا اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی جا یہ آخری گلان دا ترجمہ پھر کدے انشاءاللہ آمین وآخر دعوانا الحمدللہ